لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه والصدق والصفا والوفا. أما بعد فأعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بعد برندا کاری ذات مل کے محبت نہ درود پاک پڑھو الصلاۃ والسلام علی الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم المعصومين، وعلى آلك وأزواجك وبناتك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين. الہی بحرمت یا شیخ عبد القادر جیلانی مدد کن یا حضرت سید امیر کبیر علی حمدانی سید السادات سالار اجم دست اوم ہمارے تقدیر امم واسطہ تیرو مولا تیرے یار دا تھوڑی دفتر نہ محشر چ بدکار دا بخش صدقہ محمد شفیع پیر دا. ہاں میں بندہ کسے کم نہ کردا فضل کر یا خدایا واسطہ فضل احمد رکھی بندہ صدا شاہ ابرار دا واسطہ مولا تیرو اہل ابا کا پیر میرے سونے محمد رضا کا. محترم معزز حاضرین و سامعین کرام، میرے مسلک دے حضور سنی حنفی مسلمان بھائیوں، بزرگوں، نوجوانوں، دوستوں، بالخصوص ناطقان حضرات، علماء کرام، حضرت علامہ مولانا قاری محمد الیاس احمد چشتی صاحب و دیگر
احباب اہل سنت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دی بابرکت محفل بسلسلہ ایصال ثواب جناب بھائی محمد یمان احمد چشتی صاحب انہاں دی نانی محترمہ اور دادی محترمہ دے ایصال ثواب واسطے یہ محفل سجائی گئی ہے. بالخصوص حضرت علامہ مولانا قاری محمد اسلم فاروقی صاحب. دعا ہے اللہ تبارک و تعالی یمان صاحب دی محفل سجانا اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے اور مرحومین دے واسطے اج دی محفل بخشے تے ذریعہ نجات بنائے. سامعین محترم، تساں میرے تو پہلے حضرت صاحب دا درد بھریا خطاب سماعت کر رہے سو، جس دے اندر اولاد دی تربیت دے متعلق جناب نو آگاہ کیتا جا رہا سی کہ اپنی اولاد دی تربیت کرو، اپنی اولاد نو اللہ اس دے رسول دی پہچان کراؤ. اور واقعی اے والدین دا حق ہے. اج ماپے اپنی اولاد نو رب رسول دا رستہ دسن گے، اللہ رسول دی پہچان کراؤ گے، مڑ اے ہوئی اولاد اپنے ماپیاں دی پہچان کرے گی. اگر اسا اپنی اولاد نو سونے رب تے رب دے رسول دا رستہ نہ دسیا، پہچان نہ کرائی حق دی، مڑے خیال کٹ دو گے تہاڈی وی پہچان اولاد کرے. جنہاں نے اللہ دے رسول دی پہچان کرائی ہے، رب تبارک و تعالی نے پھر جاگے جو انہاں دی شان ہی بدائی. تے جنہاں نے اللہ دے رسول دی شان لکائی ہے تے اپنی شان بدائی ہے، پھر میرے مالک تبارک و تعالی نے انہاں دی ہی تباہی فرمائی ہے. اللہ تبارک و تعالی نے انہاں دی چمک بڑھائی ہے جنہاں نے اللہ دے رسول دی پہچان کرائی. توجہ ہے نا؟ اس واسطے حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے یاران، حضور علیہ السلام و سلام دے یاران نے جدو اللہ دے رسول دی پہچان کر لئی، پھر انہوں نے والدین نال بھی پیار کیتا ہے تے رب تے رب دے رسول دی وجہ نال کیتا ہے. اگر انہوں نے والدین نوں چھڈے تے اللہ دے رسول دی وجہ نال ہی چھڈے ہے. سید الانبیاء علیہ الصلوۃ والسلام دے یاراں نے اپنے والدین نال جے سختی کیتی ہے تے رب دے رسول دی وجہ نال کیتی ہے. سمجھ آ رہی ہے نا جی؟ کہ حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے اپنے والدین تے جے سختی کیتی ہے تے کس بنا تے اللہ دے رسول دی وجہ نال. جے والدین محبت کیتی ہے اللہ دے رسول دی رضا دے خاطر، لیکن کدو جدو ماپیاں نے حضور دی پہچان کرائی. ہن انہاں وچ مثال حضور علیہ الصلوۃ والسلام دے یار خلیفہ اول امیر المومنین حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جی اولاد نال پیار ہے رب رسول دی وجہ نال، جی ماپیاں نال پیار ہے تے اللہ رسول دی وجہ نال. ہن دیکھو نا کہ عبد الرحمن سونے صدیق پاک دا بیٹا اپنے والد دی گرامی دے نال بیٹھے، ایک دن جب کوئی اسلام لے آتا ہے کی آخدے نے، ابو جی ایک دن تسی میری تلوار تھلے آ گئے سو، مینوں بڑا ترس آ گیا تہاڈے تے کہ میرا باپ ہے، میں تلوار پیچھا کھینچ لئی. ہوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کی فرماندے نے، فرمایا پتر وہ تے تو سے جنوں اپنے باپ دا خیال آ گیا، رب کعبہ دی قسم اگر تو میری تلوار تلے آتا نا تو میں کدی نہیں سی سوچنا میرا پتر ہے، میں اللہ دے رسول دی وجہ نال تیرا سر گرم کر دینا سی.
یعنی اے محبت حضور علیہ الصلوۃ والسلام دے یاراں تے جس وقت ابو قحافہ سیدنا صدیق اکبر دے والد گرامی نے کوئی تھوڑا جا جملہ سخت بولیا نا تے حضرت ابو بکر صدیق نے اپنے باپ دے مکہ مار چڑیا اور مکہ مار کے دسیا کہ اے باپ مینو حضور نال اتنا پیار ہی کہ آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے صدیق تیرا باپ ہے. عرض کی یا رسول اللہ اگر اس وقت تلوار صدیق کے ہاتھ چ ہوتی نا میں اے نہیں سی ویکھنا میرا باپ ہے, میں اے ویکھنا کہ میرا مدینے کا تاجدار ہے جنہوں نے سانو شان عطا کی, میں اپنے باپ کا سر کل قلم کر دینا سی. پہلے یا رسول اللہ تہاڈی محبت ہے پھر والدین کی محبت ہے, اگر تہاڈا پیار کوئی نہیں تو ماں پیا پیار کرن کا کوئی فائدہ, بولو بولو کوئی فائدہ نہیں. کیوں اس واسطے کہ والدہ والدی اجمائی لوگو ایمان والے تو تسی ادو ہی ہو گے نا جب اپنے والدین نال ود کے حضور نال پیار کرو گے. تا کر کے حضرت سیدنا عمر بن خطاب میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار نے خلیفۃ المسلمین نے امیر المومنین نے خلیفہ دو میں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ چ حاضر ہوئے. آقا نے فرمایا عمر کتنا پیار ہے, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں تہاڈے نال بڑا ہی پیار ہے, والہانہ پیار ہے, مگر اپنی جان عزیز ہے. حضور نے فرمایا عمر ہالے ایمان مکمل نہیں ہویا. عرض کیتی یا رسول اللہ مینوں اپنی جان نال ود تہاڈے نال پیار ہے. اللہ دے حبیب نے فرمایا عمر ہن تیرا ایمان مکمل ہو گیا. معلوم ہویا حضور نال پیار ہوئے مال نال ود کے اولاد نال ود کے رشتے داراں تے بھنا بھراواں تے ماپیاں نال ود کے ایتھوں تک اپنی جان نال ود کے حضور نال پیار ہونا چاہیے. جے سمجھ آئی ہے تے اچھی آواز نہ بولو نا. اور ادھر میں سونے اور سنی مسلمان میرے آلہ حضرت کی فکر کرن والے میرے سیدی دادا بھی حجویری دی نگری چ وسن والے سونے میرے تے تیرے سونے نبی دا یار حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ اے وہی سعد نے جڑے میدان احد دے اندر کافراں وال تیر پہ چھڑ دے نے. اللہ دے حبیب نے فرمایا ان میں گیا سعد فدا کو امی و ابی. حضور نے فرمایا اے سعد ساری کائنات ہویا خدی اللہ دے حبیب کائنات قدمہ تے ساڈے ماں پہ قربان ہو جان, ساڈے ماں پہ حضور تو قربان ہو جان, پر اے سعد میں رب دا حبیب ہو کے آکھنا وا اے سعد تیرے تو میں محمد دے ماں پہ قربان ہوں. اے سعد تیرے تو میں محمد دے والدین قربان نے ہور وجہ کی ہے اندر وی حضرت سعد بن نبی وقاص کافر ول تیر پر سجدے نے. حضرت سعد جب اسلام قبول کیتا ماں آکھدی ہے اے سعد نبی دا دین چھڈ دے کلمہ رسول دا چھڈ دے. حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرماتے اما جی میں اسلام چھڈن لئی قبول نہیں کیتا, میں اسلام نو قبول کیتا چھڈن واسطے نہیں. ماں نے آکھیا پترا اگر اسلام نہیں چھڈے گا مر میں کھاواں گی نہیں کچھ پیواں گی نہیں انج بھوکھی تے پیاسی رہاں گی, آن گوان تینوں تانے مینے مارن گے. سعد اپنی ماں نال بس سلوکی پیا کردا ہے, سعد اپنی ماں دی خدمت وچ کمی پیا کردا ہے. حضرت سعد رضی اللہ تعالی عنہ گھروں باہر چلے گئے, تین دن گزر گئے, ماں نے کچھ کھاتا نہیں کچھ پیتا نہیں. اور سنی مسلمان ادھر ویکھی اور حضور دے یار کنے ماپیاں نال پیار رکھدے نے. اے جی حضرت سعد دا عمل مبارک ویکھ کدوں ماں تو پوری اختیار کیتی ہے نبی دے یار نے کدوں ماپیاں نال پیار رکھیا ہے. سمجھ آ رہی ہے؟ ہاں حضرت سعد رضی اللہ تعالی عنہ دی اما جی تین دن جڑا دے والا کچھ کھاتا نہیں کچھ پیتا نہیں بھوکھی تے پیاسی. ہن جڑا دے والا بھوک پیاس دی وجہ نال طبیعت نادان ماں بے ہوش ہو گئی.
ڈگ پی ہے حضرت سعد نو پیغام ملیا میری اما بے ہوش ہو گئی ہے فوراً دوڑ دے ہوئے آئے نے پانی دا پیالہ لیا ماں نو ہوش کرائی ہے میرے تے تیرے نبی نے یار حضرت سعد نے جدو جناب والا تیرے تے میرے آقا دے یار سعد نے ماں نو ہوش کرائیے پانی دا پیالہ پیش کیتا ہے عرض کیتی اما جی پانی دا پیالہ ہی پی لو ماں نے آکھیا پترا پہلے دس اسلام چھڈے کہ نہیں حضرت سعد رضی اللہ عنہ فرماندے اما کی پئی گل کرنی وے اسلام نہیں کچھ چھڈن والی چیز ہے سار مرد سکتا ہی پر پاک محمد دا دامن نہیں چھڈ سکتا ہو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت اسلام حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے اینی گل فرمائی ماں دیے پترا اگر سونے نبی نو نہیں چھڈے گا مر مینوں ایویں رہن دے اینی مرن دے مینوں مر لین دے مینوں مر لین دے میں پانی نہیں پیواں گی حضرت سعد دا جواب سن اے سنی مسلمان اپنے سینے دے اندر بھی اے میرے آقا دی محبت پیدا کر دے اپنی اولاد نو بھی سبق سکھا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے اما کل دی مردی کل دی مردی کل دی مردی اج مر جا تیرا مرنا تے قبول ہے پر سعد نو نبی دا دین چھڈنا قبول نہیں سونے پاک محمد دا دین چھڈنا قبول نہیں سونے آئے کلندرے لاہوری علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں اقبال نے مسلمان جس زبان نال کلمہ پڑھے ہے جی جنا دوارا تیرا دل تے نگاہ بدلیا نہیں مر ایو جے کلمے دا فائدہ کوئی نہ اوے کلمہ تے اوہی فائدہ دے گا جڑا تیرے نال پڑھیا ہوئے گا تیرے نال پڑھیا ہوئے گا تے انج دا دل نال پڑھیا ہوئے گا جویں دا نبی دے یار بلال ورگیا نے سلمان فارسی ورگیا نے جویں دا دل نال نبی دا کلمہ پڑھیا جنوں میرا پیر باہو نج پال اس رنگ وچ بیان فرماندے آ فرماندے سے زبانی کلمہ ہری کوئی پردایا دل دا پردا Yeah.
سمجھ آ رہی کوئی نہ؟ اور سنی مسلمان ہے ادر ویر، یہ حضور دے یار دی محبت ہے اپنے آقا نال کہ کتنا پیار ہے، ادھر ماپے نے ادھر حبیب کبریا نے فرمایا ماں نال بعد پیار ہے، اللہ دے حبیب نال پہلو پیار ہے، رب دے سونے حبیب نال بولو پہلو پیار ہے، تو جدو یہ جنابے والا ماں پیو دے دل دے اندر حضور دا پیار ہوئے گا، محبت ہوئے گی، پھر بچیاں دے اندر صبر کی پیدا ہوئے گا، بچیاں دے دل وچ حضور دا پیار کتنا پیدا ہوئے گا۔ ادھر ایک سنی مسلمان میرے اعلی حضرت دی فکر رکھن والے اوے سنیا، جدو انج دا بچڑا پیارا بڑیاں دے دل دے اندر حضور دا پیار ہوئے گا، ماپیاں دے سینے چ حضور دا پیار ہوئے گا، بچیاں دے دل وچ انج محبت آقا دی پیدا ہوئے گی۔ جی میرے نبی دے یار حضرت عمر بن خطاب دے دور دے اندر اوے تو وہ بچے جڑے مسلماناں دے مسلماناں دے بچے جڑے دے والا کھیلدے آ ہاتھ وچ خونیاں دے مجوسی دی کوڈے چ ہن جی جناب والا گیند جدوں ٹر گئے تے بچے لین گئے نے کھیتو پے کھیلدے نے، جدوں بچے لین گئے نے انہاں آکھیا یارا اے سانو واپس کر دے، مجوسی نے واپس نہیں کیتا، اونے انہاں بچیاں نے نبی دا واسطہ پائے حضور دا واسطہ پایا ہے، مجوسی نے سونے نبی دی بارگاہ چ نذیبہ کلمات بول چھڈے، جدوں حضور دی بارگاہ چ نذیبہ کلمات بولے نے اوے مسلماناں دے بچیاں نے خونیاں مار مار کے اس مجوسی نو واسلے جہنم کر چھڈیا ہے، جدوں مر گیا ہے واسلے جہنم ہویا ہے، حضرت عمر بن خطاب دی بارگاہ وچ عدالت وچ فیصلہ آ گیا، مسلماناں دے بچیاں نے مجوسی مار چھڈیا ہے، حضرت سیدنا عمر بن خطاب نے پوچھا اے بچوں کیوں ماریا نے، بچوں دسیا یا امیر المومنین او ساڈے نبی دے متعلق انج دی گل کیوں کردا سی، ساڈے تو برداشت نہیں ہویا، اسا مار مار خونیاں جہنم وچ پجا چھڈیا اے، حضرت سیدنا عمر بن خطاب سی اللہ دے قرآن والا سی، اللہ دے قرآن والا سی، ہے جی جناب والا، اج دا ٹیشو مشو والا ہوتا تے جناب والا اور فیصلے ہوئے سی، انہاں جناب والا چکر مروا مروا کے جناب والا کہیا سی کلوڑ ہاتھ چ لے لے، اے اج کر لے تے فلاں اج کر لے، او نبی دا یار عمر بن خطاب سی اللہ دے قرآن والا سی، جدوں بچیا دی گل سنی اے حضرت عمر کھڑے ہو گئے نے، بچیاں نو سینے لا کے فرماندے نے الحمدللہ، او جدوں مسلمان دے بچے بچے دے دل چ حضور دا انج پیار ہووے گا اس ویلے اسلام نو غلبہ ہی حاصل ہووے گا۔ سبحان اللہ، حضور دے یار حضرت سعد، ادھر اما ادھر حبیب، فرمایا ماں تینوں تے چھڈ سکنا پر سونے یار نوں نہیں چھڈ سکدا، جب جدوں انج دے ماپے ہون انج دی محبت ہوے، تے حضرت عمر بن خطاب دے دور وچ پھر مسلماناں دے بال اپنے نبی دے سنن خلاف کٹ کٹ کے جہنم وچ پہنچا دین تے عمر بن خطاب داد دیندے نے، کی دیندے نے؟ داد دیندے نے، حضرت عمر بن خطاب فرماندے اسلام نو غلبہ ہے، کیونکہ جدو حضور دا انج پیار ہوئے گا، ہن ایمان نال دس سنی مسلماناں، او جدو وڈیاں دے سینے وچ پیار نہیں ہونا تے بچیاں دے سینے وچ کتھوں حضور دا پیار آونا، جدو وڈیا دے سینے خالی ہون گے محبت مصطفیٰ تو تے بالاں دے دل وچ کتھوں ہونا ہے، بچیاں دے دل وچ تے اودوں ہی پیار ہونا ہے نا جدو وڈیا دے دل وچ ہوئے گا، جنہیں حضرت عمار بن یاسر میرے نبی دے یار دے سینے وچ پیار سی، حضرت عمار بن یاسر اپنے گھر بیٹھے نا گھر وچ بیٹھے نے، ہن بچے آ گئے، حضرت عمار بن یاسر ایک رکرے لگ کے بہ کے ورد پہ کردے نے، تے ورد کی کردے نے، یا رسول اللہ یا رسول اللہ حبیبی یا رسول اللہ حبیبی یا رسول اللہ حبیبی، مل کے پڑھو حبیبی یا رسول اللہ حبیبی
حضرت عمر بن یاسر دے تے پہ کر دے نے بچے آن کے پوچھ دے ابو جی اے کیدا نام پہ لیندے ہو حضرت عمر بن یاسر رضی اللہ عنہ فرماندے نے اے او نام پیارا بچی ہر باپ اپنے بچیاں دی ویکھو تربیت کیویں پیا کردا ہے فرماندے نے اے او نام جتھوں اللہ رسول روکن اتھوں رک جاؤ جے جدا حکم فرمان وہ تے عمل پیرا ہو جاؤ عمل کرو فرمایا جڑا انج کرے اللہ سونا فرماندا وہ بندہ ایمان والا ہے بولو کیڑا ہے ایمان والا تے جڑا رب رسول دا حکم سن کے سڑ جائے اللہ رسول دا حکم ہووے تو وہ ویکھ کے سڑ جاوے کہ نہیں نبی دی ایک گل نہیں بیان ہونی چاہیے قرآن دی ایک گل بیان نہیں ہونی چاہیے تو پھر سمجھ لے وہ بندہ ایمان والا بولو بولو ایمان والا کوئی نہیں تو جدو بندہ ایمان والا خود نہیں ہوئے گا انہیں اولاد نو ایمان والا کی بناونا ہے ہن مثلاً اللہ سونا قرآن وچ فرماوے پردے دا حکم فرماوے والدین دا ادب و احترام سکھاوے سونا رب العالمین قوانین سمجھاوے تے بندہ سارا کچھ الٹ کر وکھاوے تے پھر سمجھ لو او دا ایمان بولو بولو ایمان کوئی نہ ادھر وی سونے ایمان اس بندے دا ہوئے گا جڑا آکھے گا باوے میرے خلاف گل ہوے باوے میرے خلاف گل ہوے حکم اللہ دے اللہ دے رسول دا ہے اللہ دے اللہ دے رسول دا حکم سنے مومن تھر تھر جاوے منافق سر مر جاوے
ਕਰਕੇ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਬਦੁਲ ਵਹਾਬ ਸ਼ਾਹ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਰਹਿਮਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖੱਤਾਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਜਦੋਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਖਲੀਫਾ ਬਣੇ ਨੇ, ਅਮੀਰੁਲ ਮੁਮਿਨੀਨ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਉਮਰ ਬਿਨ ਖੱਤਾਬ ਹੈਰਾਨ ਨੇ, ਪਰੇਸ਼ਾਨ ਨੇ, ਅੱਖਾਂ 'ਚ ਆਂਸੂ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਬਿਨ ਯਮਾਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਯਾਰ ਆਇਆ, ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਬਿਨ ਯਮਾਨ ਇਹ ਕੋਈ ਮਾਮੂਲੀ ਸਹਾਬੀ ਨਹੀਂ, ਇਹ ਐਡੀ ਸ਼ਾਨ ਦਾ ਮਾਲਕ ਹੈ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਆਉਣ ਵਾਲੇ ਮੁਨਾਫਕਾਂ ਦਾ ਨਾਮ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਇਹਨੂੰ ਦਾ ਛੱਡਿਆ ਸੀ। ਤਾਂ ਕਰਕੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਜਦੋਂ ਵੀ ਕਿਸੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਜਾਣ ਲੱਗਣਾ, ਪੁੱਛ ਲੈਣਾ, ਐ ਹੁਜ਼ੈਫਾ ਬਿਨ ਯਮਾਨ ਦੱਸ ਇਹ ਬੰਦਾ ਮੂਮਨ ਜਾਂ ਮੁਨਾਫਕ ਹੈ? ਮੂਮਨ ਹੋਣਾ ਤੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਸ਼ਿਰਕਤ ਕਰ ਲੈਣੀ, ਮੁਨਾਫਕ ਹੋਣਾ ਤੇ ਵਾਪਸ ਆ ਜਾਣਾ। ਇਹ ਤੇ ਆਪਾਂ ਹੀ ਜਿਹੜੇ ਵੇਖਦੇ ਕੋਈ ਨਾ ਆਨੇ, ਕੋਈ ਗੱਲ ਨੀ ਮੌਲਵੀ ਜੀ, ਤੁਸੀਂ ਮਸਲੇ ਇੱਕ ਪਾਸੇ ਰੱਖੋ, ਹੁਣ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀਆਂ ਨੀ ਛੁੱਟਦੀਆਂ, ਹੁਣ ਕਬੀਲੇ ਨੀ ਛੁੱਟਦੇ, ਧੀ ਜੋਦੇ ਬੈਠੇ ਆ, ਬਹਿਣੀ ਜੋਦੇ ਬੈਠੇ ਆ, ਹੁਣ ਸਾਡੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਏ, ਹੁਣ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਵੀ ਜਾਣਾ ਪੈਣਾ ਏ, ਹੁਣ ਉਹਨਾਂ ਨਾਲ ਤਾਜ਼ੀਅਤ ਵੀ ਕਰਨੀ ਪੈਣੀ। ਓਏ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵੇ, ਹੁਣ ਬੰਦਾ ਆਪਣੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਦੀ ਖਾਤਰ ਇਮਾਨ ਨਹੀਂ ਵੇਖਦਾ, ਆਪਣੇ ਤਾਲਕ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਇਸਲਾਮ ਨਹੀਂ ਵੇਖਦਾ। ਬੌਕੇ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਮੁਆਵਿਆ ਪਾਕ ਨੂੰ, ਬੌਕੇ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਤੇ ਉਮਰ ਬਿਨ ਖੱਤਾਬ ਨੂੰ, ਬੌਕੇ ਉਸਮਾਨ ਗਨੀ ਤੇ ਹੈਦਰ ਕਰਾਰ ਨੂੰ, ਉਹ ਸ਼ਰਮ ਕਰ, ਉਹ ਜਿੰਦਾ ਆਪਣਾ ਘਰ ਵੀ ਛੱਡਿਆ ਹੈ, ਆਪਣਾ ਮਾਲ ਵੀ ਛੱਡਿਆ ਹੈ, ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਵੀ ਛੱਡਿਆ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਦਾ ਨਾਂ ਲਈਏ ਤੇ ਚਮੂਣੇ ਕਈਆਂ ਨੂੰ ਵੱਢਣ ਲੱਗ ਲੜਨ ਲੱਗ ਪੈਂਦੇ ਨੇ, ਮੁਆਵਿਆ ਦਾ ਨਾਮ ਆ ਗਿਆ, ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਦਾ ਨਾਮ ਆ ਗਿਆ, ਕਈ ਨਾਮ ਨੇ ਹਰ ਸੈਯਦ ਵੀ ਲੜ ਪੈਂਦੇ ਨੇ, ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਦੀ ਗੱਲ ਆ ਗਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਅੰਨੀ ਦੇ ਦੂਏ ਵੇਖ ਤੇ ਸਹੀ, ਨਬੀ ਦਾ ਯਾਰ ਹੀ ਹਜ਼ੂਰ ਦਾ ਯਾਰ ਇੱਕ ਕਾਤਬੇ ਵਹੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਹਬੀਬੇ ਕਿਰਦਗਾਰ ਨੇ ਇਹਨਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਰੱਖੀ ਹੈ, ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਸਰਕਾਰ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਭਾਈ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਇਮਾਮੇ ਹਸਨ ਪਾਕ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਹੱਥ 'ਚ ਹੱਥ ਦਿੱਤਾ ਹੈ, ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਨੇ ਹੱਥ 'ਚ ਹੱਥ ਦਿੱਤਾ ਹੈ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ 'ਚ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਹੱਥ, ਉਹ ਗਲਤ ਪਾਸੇ ਹੱਥ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਪਾਕਾਂ ਦਾ ਜਾ ਸਕਦਾ, ਇਹਨਾਂ ਪਾਕਾਂ ਦਾ ਹੱਥ ਜਾਣਾ ਪਿਆ ਦੱਸਦਾ ਹੈ ਕਿ ਮੁਆਵਿਆ ਗਲਤ ਹੁਜੇ ਦੇ ਸਕਦੀ ਵੀ ਹੱਥ ਨਾ ਦਿੰਦਾ। ਤਵਜੋ ਹੈ ਨਾ, ਇਤਰਾਜ਼ ਕਰਨ ਲੱਗਿਆ ਜ਼ੁਬਾਨਾਂ ਬਲਮ ਬਿਨ ਬਾਉਰ ਵਰਗੂ ਖੁੱਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਕਿ ਸਹਾਬਾ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਕਰਨ ਲੱਗਿਆ, ਯਾਰ ਨੂੰ ਹੱਥ ਮਾਰ ਹਜ਼ੂਰ ਨੇ, ਯਾਰ ਤੇ ਉਹ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਘਰ ਵੀ ਛੱਡਿਆ, ਮਾਲ ਵੀ ਛੱਡਿਆ, ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਤੇ ਕਬੀਲਾ ਤੇ ਬਰਾਦ ਵੀ ਛੱਡਿਆ, ਅੱਲਾਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਰਜ਼ਾ ਦੇ ਖਾਤਰ ਇਤਰਾਜ਼ ਕਰੇ, ਆਪਣੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਨਾ ਛੱਡੇ, ਆਪਣੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਨਾ ਛੱਡੇ। ਨਹੀਂ ਜੀ, ਫਿਰ ਮੌਲਵੀ ਜੀ ਨਹੀਂ ਨਾ ਰਿਹਾ ਜਾਂਦਾ, ਕੀ ਕਰੀਏ, ਤੁਹਾਡੇ ਫਤਵੇ ਵੇਖੀਏ ਕਿ ਅਸੀਂ ਘਰ ਉਜੜਦਾ ਵੇਖੀਏ, ਤੇ ਤੂੰ ਦਿੱਤੀ ਕਿਉਂ ਸੀ, ਐਡਾ ਹੀ ਤੈਨੂੰ ਖੌਫ ਸੀ ਘਰ ਉਜੜਨ ਦਾ, ਤੇ ਰੋਟੀ ਤੇ ਖਾਣ ਲੱਗਿਆ ਚੈੱਕ ਕਰ ਲੈਂਦਾ ਵੇ, ਨਮਕ ਤੇਜ਼ ਤੇ ਨਹੀਂ, ਮਿਰਚ ਤੇਜ਼ ਤੇ ਨਹੀਂ, ਅੱਖੀ ਖੋਲ ਕੇ ਨਾ ਕਿਤੇ ਮੱਖੀ ਤੇ ਨਹੀਂ, ਤੇ ਝੱਲਿਆ ਰਿਸ਼ਤਾ ਕਰਨ ਲੱਗਿਆ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਉਦੋਂ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੇਰੇ ਦਾਤਾ ਲਈ ਹਜਵੇਰੀ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ, ਖਾਜਾ ਅੱਜ ਮੇਰੀ ਨਾਲ ਦੀ ਗੁਲਾਮੀ ਚਾਉਣ ਵਾਲੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ, ਉਦੋਂ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਜਦੋਂ ਕਰ ਲਿਆ ਹੁਣ ਆਨਾ ਕੀ ਕਰੀਏ, ਹਾਏ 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 ਅਫਸੋਸ, ਉਦੋਂ ਤੂੰ ਵੇਖਿਆ ਸੀ ਕੋਠੀ ਬੰਗਲਾ ਮਕਾਨ, ਰੋਟੀ ਕੱਪੜਾ ਔਰ ਮਕਾਨ, ਹੈ ਤੇਰੇ ਤੇ ਗਾਲਬ ਸੀ ਉਸ ਵੇਲੇ ਸ਼ੈਤਾਨ, ਹੁਣ ਜਦੋਂ ਗੱਲ ਆਈ ਉਸ ਵੇਲੇ ਦੀ ਕੀ ਕਰੀਏ, ਇਹ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਹੀ ਨੇ, ਬੋਲ ਬੋਲ, ਇਹ ਹਜ਼ੂਰ ਦੇ ਯਾਰ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਨੇ, ਕੁਝ ਤੇਰੇ ਹੁਜ਼ੈਫਾ ਦੱਸ,
اے مرن والا کا منافق یا مومن یا مرن خدا مومن جناد جدور جارم جے پتا لگنا ہے منافق فرمانا عمر منافق دا جنادہ نہیں پڑتا عمر جنادہ حضور دا یار نہیں پڑے گا ہن میرے نبی دا یار عمر بن خطاب حیران بیٹھے پریشان بیٹھے اے ہوئی نبی دا یار حذیفہ بن یمان آ گئے نے ویکھیا عمر بن خطاب پریشان نے پوچھیا یا امیر المومنین پریشان کیوں جے حیران کیوں جے ایڈے غم زدہ کیوں جے حضرت عمر بن خطاب فرمانے لگے یا میں نے اس گل نے پریشان کر چھڑے میں اپنے نبی دے خلاف چلنا ہوں میرے وڈا سمجھ دیا خلیفہ المسلمین سمجھ دیا میں نے حاکم سمجھ دیا کوئی شرابی گل نہ دسے اگر سونے نبی دے خلاف چلو گے اسا اپنی زبان نال روکاں گے رک جاؤ گے ٹھیک نہیں روکو گے نیامی تو تلوار کٹ کے آدھے مڑ تلوار نال روکاں گے حضرت عمر بن خطاب نے نبی دے یار دا فرمان سنیا اپنے آپ کرتے محمد یار موجود ہو گے عمر کدی شریعت خلاف چل نہیں سکتا سمجھ آئی کوئی نہ وہ سونے حضرت عمر بن خطاب فرماندے مینوں کوئی حق دی گل نہ دسے مینوں یہ دکھ ہے جڑا کوئی دسے گا مینوں شرع دی گل حق دی گل میں خوش ہوا گا تو ذرا آپاں بھی ویکھی آپ ہی اسا بھی خوش ہو جانے یا ناراض ہو جانے حق دی گل آوے تو کئیوں جناب لا انج فکر پی جاتا ہے انج فکر پی جاتا پھر ایج نہیں جی معرفتیاں انج دیا گلان نہیں کرنی چاہیے مولوی جی کسی کا دل نہیں دکھانا چاہیے کیوں اس واسطے جتھے کو لگا ہے لگا رہن دینا چاہیے جتھے کو لگا ہے وہ عام لفظ ہے کہ کوئی نہ ہے نا لیکن یہ لفظ بولنا نہ بندہ انج لانتی بن جاتا ہے ہاں لانتی بن جاتا ہے سور نالو بہتر بن جاتا ہے ہوں تھی آکو گے کیویں بولنے چ لفظ بڑا نکھایا ہے جتھے کوئی لگا ہے لگا رہے کسی نو کچھ نہ آکو بولنے چ نکھا جا ہے اتنا پلیت لفظ ہے بندے نو سور نالو بہتر بنا دینا ہے وہ کیویں کہ جی جتھے کوئی لگا لگا رہے کسی نو کچھ نہیں کہنا چاہیے تو سوا لاکھ نبی آئے کالے واسطے یہ اللہ سونے نے پیغمبر کیوں بھیجے نے اس جملے دے اندر سوا لکھ نبیاں دا انکار ہے اے یہودی جملہ تے دے دیتا ہے اس جملے دے اندر آسمانی کتاباں دا انکار ہے اللہ دے قرآن دا انکار ہے قرآن مڑایا کدے لیا توجہ ہے نا حق باطل دی پہچان کراون کیتے پھر جے جتھے کوئی لگا ہے لگا رہن دے میرے نبی نے 82 جنگاں کیوں فرمائیاں جے جتھے کوئی لگا ہے لگا رہن دینا چاہیے سی مولا حسین نو نہیں پتا چلیا پاک حسین مدینہ چھڈیا مکے مکہ چھڈیا کربلا چا گئے پاک حسین بھی بہ رہے مدینے چ کیوں جتھے کوئی لگا ہے لگا رہن دے کسے نو کچھ نہیں کہنا چاہیے فکرے منہ اج دے جملے بولن تے اوے سونیا یہ نہیں کہنا چاہیے یہ کہنا چاہیے پہلے پاس لگا تو چھڈ رسول اللہ نہ لگے جتھے کوئی لگا لگا نہ رہے جہاں بھی لگے مصطفیٰ کی شریعت نہ لگا تو جو ہے نا ہوں جملے سنبھل کے بولے جی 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 انج نہیں کہ جناب جتھے کوئی لگا لگا رہے سارے ٹھیک ہے جی کچھ نہیں کہنا چاہیے جی یہی گل ہے کہ پھر حضور دے یارہ میدان جنگ چ کیوں اترے نے حضور دے یارہ نے جہاد کیوں فرمایا ہے اس واسطے سونے ادھر جو یہ تربیت لگ رہی سی ماپیا تو
ਇਹ ਮਾਂ ਪਿਓ ਤੋਂ ਤਰਬੀਅਤ ਲੱਗਣੀ ਸੀ ਜਦੋਂ ਮਾਂ ਪਿਓ ਵੱਧ ਮਦ ਵਡੈਣਾ ਨਾਲ ਵੈ ਰੱਖਦਾ ਪੁੱਤਰ ਵੀ ਵਿਆਹ ਰੱਖਣਾ ਸੀ ਮਗਰ ਅਫਸੋਸ ਜਦੋਂ ਦੀਨ ਨਾ ਰਿਹਾ ਜਦੋਂ ਇਸਲਾਮ ਘਰ ਵਿੱਚ ਹੀ ਨਾ ਰਿਹਾ ਤਾਂ ਕਰਕੇ ਮੇਰੇ ਸ਼ੇਖ ਮੁਕੱਦਮ ਨੇ ਕਿਹਾ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਏ ਨੇ ਕਿ ਸ਼ਰਾ ਸ਼ਰੀਅਤ ਘਰ ਚ ਹੁੰਦੀ ਨਾ ਹਾਏ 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 ਫਿਰ ਤਾਂ ਵਸਣ ਦਾ ਰੰਗ ਹੀ ਅਨੋਖਾ ਸੀ ਤੇ ਜਦੋਂ ਸ਼ਰੀਅਤ ਨਹੀਂ ਉਸ ਵੇਲੇ ਕੀ ਬਣਿਆ ਆ ਪੁੱਤਰਾ ਚਾਚੇ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਅਬੂ ਜੀ ਕਿਉਂ ਤੇਰੇ ਚਾਚੇ ਨੇ ਸਾਡੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਤੀਆਂ ਬੜੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਭੂਆ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਅਬੂ ਜੀ ਕਿਉਂ ਆਪਣੀ ਕਨਾਲ ਲੈ ਗਈ ਹੈ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਖੋ ਕੇ ਉਹ ਤੇਰੀ ਕੀ ਲੱਗੇ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਜੇ ਪਹਿਚਾਣ ਕਰਾਈ ਉਹਤੇ ਪਹਿਲੀ ਬੰਨਾ ਤੇ ਕੋਠੀ ਬੰਗਲਾ ਮਕਾਨ ਤੇ ਗੱਡੀਆਂ ਟੁੱਕਰ ਪਾਰੀ ਪਿੱਛੇ ਉਹ ਪਹਿਚਾਣ ਕਰਾਉਣੀ ਸੀ ਤੇ ਰੱਬ ਰਸੂਲ ਦੀ ਕਰਾਉਣੀ ਸੀ ਉਹ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਛਡਾਉਣੀ ਸੀ ਤੇ ਅੱਲਾ ਰਸੂਲ ਦੇ ਪਿੱਛੇ ਛਡਾ ਪੁੱਤਰਾ ਖਬਰਦਾਰ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਨਾਂ ਨਾਲ ਸਾਡਾ ਟੁੱਕਰ ਪਾਰੀ ਬੰਦੇ ਅੱਬੂ ਜੀ ਕਿਉਂ ਇਹ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬਾ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੇ ਪੁੱਤਰਾ ਰਸੂਲ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੇ ਮੇਰੇ ਦਾਦਾ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੇ ਖਬਰਦਾਰ ਕੋਈ ਤਾਲਕ ਨਹੀਂ ਰੱਖਣਾ ਜੇ ਤਾਲਕ ਰੱਖਣੀ ਤੇ ਇੰਜ ਰੱਖੀ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬਾ ਦਾ ਦਾਵੇਦਾਰ ਹੋਵੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦਾ ਹੁਕਮਦਾਰ ਹੋਵੇ ਔਲੀਆ ਅੱਲਾ ਦਾ ਪੈਰੋਕਾਰ ਹੋਵੇ ਪੁੱਤਰਾ ਇਹਦੇ ਨਾਲ ਯਾਰੀ ਨਾ ਇਹਦੇ ਨਾਲ ਤਾਲਕ ਕਾਇਮ ਕਰ ਲੈ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਗੱਲ ਗਲਤ ਹੈ ਜਾਂ ਸਹੀ ਹੈ ਇੰਜ ਹੀ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਕਿਤੇ ਆਪਾਂ ਕੀ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਜਦੋਂ ਸ਼ਰੀਅਤ ਘਰ 'ਚ ਨਹੀਂ ਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਇੰਜ ਦੀ ਤੇ ਜਦੋਂ ਤਾਲੀਮ ਦੀਨੀ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦੀ ਤਾਲੀਮ ਦੀਨੀ ਜੇ ਪੜ੍ਹਨ ਦਾ ਤਾਂ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ ਹੁਣ ਤਾਲੀਮ ਕਿਹੜੀ ਜੇ ਹੁੰਦੀ ਜਨਾਬ ਵਾਲਾ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਨਬੀ ਦੇ ਦੀਨ ਇਸਲਾਮ ਵਾਲੀ ਤੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਪੁੱਤਰ ਵੀ ਤਾਬੇਦਾਰ ਬਣਦਾ ਮਾਂ ਦਾ ਖਾਦਮ ਬਣਦਾ ਅੱਬਾ ਜੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰਨ ਵਾਲਾ ਬਣਦਾ ਅਤੇ ਜਦੋਂ ਬਣਿਆ ਟਿਸ਼ੂ ਮਿਸ਼ੂ ਵਾਲਾ ਹੁਣ ਕੀ ਹੈ ਇਹ ਮੇਰੀ ਮੰਮੀ ਹੈ ਇਹ ਮੇਰਾ ਡੈਡੀ ਹੈ ਮੇਰਾ ਪਾਪਾ ਹੈ ਅੱਬਾ ਵਿਚਾਰਾ ਹੁੰਦਾ ਸੀ ਦਿਹਾਤੀ ਲਫ਼ਜ਼ ਸਨ ਅੱਬਾ ਕਿਆ ਜਨਾਬ ਵਾਲਾ ਬੰਦੇ ਦਾ ਮੂੰਹ ਵੀ ਭਰਦਾ ਸੀ ਦਿਲ ਵੀ ਠਰਦਾ ਸੀ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ ਨੇ ਹੁਣ ਜਦੋਂ ਪਾਪਾ ਕਹਿ ਦਿੱਤਾ ਉਹ ਵਿਚਾਰਾ ਕਿੱਥੇ ਤਿੰਨ ਮੰਨਦਾ ਅਤੇ ਅੱਧਾ ਕਿਲੋ ਬਣਾ ਦਿੱਤਾ ਦੋ ਪਾਰ ਲਾ ਕੇ ਪਾ ਪਾ ਅੱਧਾ ਕਿਲੋ ਉਹ ਅੱਬਾ ਰਹੇ ਵਿਚਾਰਾ ਅੱਧਾ ਕਿਲੋ ਦਾ ਹੀ ਗਿਆ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਮੁਸਲਮਾਨਾ ਜੇ ਦੀਨੀ ਤਾਲੀਮ ਹੁੰਦੀ ਤਾਂ ਮਜ਼ਾ ਵੀ ਤੇ ਆਉਂਦਾ ਨਾ ਇਹ ਜਿਵੇਂ ਤੇਰੇ ਕਰੀਬ ਬਾਦਸ਼ਾਹੀ ਮਸਜਿਦ ਬਾਦਸ਼ਾਹੀ ਮਸਜਿਦ ਦਾ ਇਮਾਮ ਸੀ ਹਜ਼ਰਤ ਮੁੱਲਾ ਜੀਵਨ ਕੌਣ ਨੇ ਬੋਲੋ ਬੋਲੋ ਕੌਣ ਸੀ ਹੁਣ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਹ ਦੱਸਣ ਲੱਗਾ ਦੀਨੀ ਤਾਲੀਮ ਜੇ ਨਹੀਂ ਤੇ ਆਹ ਹਾਲ ਬਣਿਆ ਬੈਠਾ ਹੈ ਅੱਜ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਵਾਕਿਓ ਜਿਵੇਂ ਹਜ਼ਰਤ ਉਰੀ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਸੀ ਸਾਡੇ 'ਚ ਰਸਮੀ ਗੱਲਾਂ ਰਹਿ ਗਈਆਂ ਰਸਮੀ ਗੱਲਾਂ ਰਹਿ ਗਈਆਂ ਕੁੱਲ ਸਾਤੇ ਚਾਲੀਏ ਰਹਿ ਗਏ ਰਹਿ ਗਈ ਰਸਮੇ ਅੱਲਾ ਰੂਹੇ ਪੀਲਾ ਨਹੀਂ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬੋਲ ਰਹਿ ਗਈ ਰਸਮੇ ਅੱਲਾ ਰੂਹੇ ਪੀਲਾ ਫਲਸਫਾ ਰਹਿ ਗਿਆ ਫਲਸਫਾ ਰਹਿ ਗਿਆ ਪਰ ਤਲਕੀਨ ਗਜ਼ਾਲੀ ਨਾ ਰਹੀ
فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی اندر ویکھ بادشاہی مسجد امام ملا جیون علی رحمان بادشاہ مغلیہ خاندان دے دے وہ جنہ دا مشہور فتاوی عالمگیری موجود ہے کیڑا فتاوا عالمگیری علماء جانتے ہیں فتاوا عالمگیری بڑا مشہور ہے یہ بادشاہ نے 500 علماء نو کٹھیا کر کے لکھایا ہے جدو چار مسیطا بنائی نا ایسا جڑی لاہور والی مسجد بنی ہے بادشاہ 25,000 روپیے چ بنی کنے چ 25,000 روپیے چ مسجد بنی اس دور دی مسجد بنائی ہے تے 25,000 تے جدو نبی دے دین دا کم کروایا ہے نا فتاوا عالمگیری 500 علماء نو کٹھیا کر کے تے 125,000 روپیہ خرچ آیا معلوم ہویا رب دے گھر تے تھوڑا خرچ کیتا ہے پاک محمد دے دین تے چوکھا خرچ کیتا ہے اسلامی بادشاہاں دی گل پیا کرنا اج تے جناب والا کی ہوندا ہے علماء تے تھوڑا ہو بھی بیچارے محلے والے کٹھا کر کے دیندے نے ہاں جی پارک بنے تے مربع وچ یہ پارک بن رہی ہے یہ گرین پارک ہے پتہ نہیں کیڑیاں کیڑیاں پارکاں لئی پھردے نے مار یا جناب والا فلاں پارک ہے فلاں پارک ہے تے جناب والا اج ساڈے وی مسجداں چ روپیہ کنا ماشاءاللہ جی شیخاں والی مسجد تے 2 کروڑ لگا ہے 10 کروڑ روپیے دی مسجد بنی ہے اچھا مولوی صاحب دی تنخواہ کنی ہے ماشاءاللہ جی بس جی اللہ دی دین ہے جی اللہ دا بڑا مولوی صاحب صابر بندے نے بڑے ہی صبر والے نے کہ یار 10 دے دے دینا نہیں جی جنہ پوچھو نا مولوی صاحب صبر والے نے گل کی ماشاءاللہ جی اسی تک بڑا کروڑاں روپیہ لا گیا او کروڑاں روپیہ بعد چ 10 جیڑا کھا دے میں اوندی 10 ماشاءاللہ جی 10,000 روپیہ یہ بڑی ہمت جی محلے والے نے 10,000 روپیہ دینے چنگی گل پیا کردا ہے بادشاہ عالمگیر سی 25,000 روپیے چ مسجد بیا بناؤں 125,000 چ جناب والا سونے پاک نبی دے دین دا کم بیا کراؤں توجہ ہے نا تا کر کے میں ویکھ چکیا میرا بھی آخر تجربہ ہو گیا ہے مولوی نے بیچارے جی 10,000 روپیہ دین گے تو آپ 80,000 روپیہ لین گے پتر اتنے چھڑ گئے گے جیتے 80,000 روپیہ ہوگی 80,000 روپیہ لے کے پھر پتہ کیا آخن گے جی پتر نے لے لیے نا کوئی اتوں پتوں بھی کر کے یہ 80,000 تو سرکاری تنخواہ تو جڑا اتوں پتو وہ پتہ نہیں کنا ہے وہ جدو اتوں پتو ہو جانا بچارا لے لینا نا گڈی تو سویرے جناب والا مٹھیائی کا ڈبا لے کے مان کاری صاحب ماشاء اللہ میرے پوت نے 1-2-5 لئی آ میں آخیا جی پہلو میں اپنے کاری کا منہ میٹھا کراوا سبحان اللہ تے جے کاری صاحب بچارے قسطاں تے لے لین جوڑ جوڑ کے ادھار تو پہلے کی آخن گے اللہ پہلے ہی آخن گے اللہ وہ خیال کری وہ چیز دیا مولوی کدے گرائی تے نہیں کھاندا موٹر سائیکل کتوں آ گئی مولوی کول میں آخیا واہ سونے جی تیرا دھیان آیا جو مولوی جی ہے جو ہوں گرائی کا خیال پہ رکھ رہے ہیں جی 10 روپیے کسی نے اعلان نہیں کروایا تو مولوی کی چھٹی تے جناب والا 10,000 والا مگر صدقے جاواں اوئے بھاوے تو 80 لے تے بھاوے کروڑاں لے تیرا راج نہیں بننا کیونکہ تو مالک تو دور ہے وہ جب بھروسہ کر کے 10,000 تے بیٹھے تے رب اوہ نہیں لے جائی جاتا وہ جو ہے نا ہن ملا جیون دی گل سنان لگا یہ عالمگیر نے پھر جب مسجد بنائی ہے تے بڑی خلوص نیت نال بنائی ہے یہ تو سب آج خیر قابض کوئی ہور ہو گئے نے علیحدہ گل ہے لیکن جدو مسجد بنی ہے نا جی قبلہ تے ایڈے خلوص نال بنائی ہائے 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 ساڈیاں بھی مسجداں بندیاں نے پر دکھاوا چوکھا ہوندا ہے ساڈا دکھاوا چوکھا ہوندا بیچارا جنوں کوئی تھوڑا جہا اگے کوئی 4 روپیے ودھ لا دے نا تو رولا مسیطے بہتا پانا شروع کر دیندا ہے بہتا کردا ہے ہن بادشاہی مسجد بنی ہے بنا کے تے تالا مار چھڈیا کی کیتا ہے تالا مار دیتا بادشاہ مسجد بادشاہ نے آکھا مسجد ہی نہیں کھولنی سارے آکھن بادشاہ جی سلامت تہاڈی مہربانی جی مسجد ایڈی وڈی بنائی جے تے تالا تے کھولو فرماندے چپ کر جاؤ اے تے کچھ دن گزرے نا دن گزرتے گئے عید دا دن بھی گزر گیا جمعے بھی وقت گزریا تے ادھی رات دا ویلا تے بادشاہ دی دوڑ لگ گئی اچھی آواز نہ بول
ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਤੇ ਕੀ ਹੋਇਆ, ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਲਾਹੌਰ ਲੱਗੀ ਏ, ਵਜ਼ੀਰ ਨੂੰ ਆਣ ਕੇ ਆਂਦਾ ਵਜ਼ੀਰਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਜਲਦੀ ਕਰ ਜਲਦੀ ਕਰ। ਵਜ਼ੀਰ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ, ਸੁਬਹ ਸੁਬਹ ਦਾ ਵੇਲਾ ਰਾਜਨ ਦਾ ਵੇਲਾ ਇਹਦੇ ਨਾਲ ਵਾਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਪਿਛਲੇ ਟਾਈਮ ਆ ਗਿਆ। ਅਲੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦਰਵਾਜ਼ਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਜਲਦੀ ਖੋਲ ਜਲਦੀ ਖੋਲ। ਵਜ਼ੀਰਾ ਦਾ ਖੈਰੇ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਕੀਨ ਵੀ ਬੁਲੀਏ ਜੁਮਾ ਬੁਲੀਏ ਮਸਜਿਦ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖਲਾਇਆ, ਅੱਜ ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਹੀ ਦਰਵਾਜ਼ਾ ਤੇ ਖਲਾਉਂਦਾ ਵੇ। ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਕੁਝ ਨਾ ਪੁੱਛ ਜਲਦੀ ਕਰ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ। ਜਦੋਂ ਦਰਵਾਜ਼ਾ ਮਸਜਿਦ ਦਾ ਖੁੱਲੇ ਵੇਖੇ ਤਲਾ ਦੇ ਉੱਤੇ ਗੁਰੂ ਦੇ ਨਿਸ਼ਾਨਾਤ ਨੇ, ਪਾਣੀ ਦੇ ਕਤਰੇ ਡਿੱਗੇ ਪਏ ਨੇ, ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਤਾੜੀ ਨਿਕਲ ਗਈਆਂ, ਰੋਣ ਲੱਗ ਪਿਆ ਵਜ਼ੀਰਾਂ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਵੇ। ਆਂਦਾ ਬੇਲੀਆ ਮੈਂ ਮਸਜਿਦ ਬਣਾ ਕੇ ਦਰਵਾਜ਼ਾ ਨਾ ਛੱਡਿਆ ਸੀ, ਮੈਂ ਮੰਨਤ ਮੰਨ ਲਈ ਸੀ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਮੁਗਲੀਆ ਖਾਨਦਾਨ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ, ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਮਸਜਿਦ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਬਣੀ ਏ, ਅੱਲਾ ਤੂੰ ਉਹਨੂੰ ਮਸਜਿਦ ਦਰਾਰ ਫਰਮਾਏ, ਕੂੜੇ ਕਿਰਕਟ ਹੱਦ ਦਾ ਢੇਰ ਫਰਮਾਏ, ਇੱਥੇ ਕੂੜਾ ਕਿਰਕਟ ਸੱਜੋ ਮਸਜਿਦ ਦਰਾਰ। ਮੇਰੇ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿਤੇ ਮੇਰੀ ਮਸਜਿਦ ਵੀ ਇੰਝ ਨਾ ਹੋਵੇ, ਮੈਂ ਮੰਨਤ ਮੰਨ ਲਈ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆ, ਹੁਣ ਇਹਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਤੁਸਾਂ ਫਰਮਾਓਗੇ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਾਗਾ ਮਗਰ ਨਾ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਰਹੇਗਾ। ਉਹ ਵਜ਼ੀਰਾ ਮੇਰੀ ਖਾਬ ਵਿੱਚ ਮਦੀਨੇ ਦਾ ਤਾਜਦਾਰ ਆਇਆ ਹੈ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉੱਥੋਂ ਤੇ ਲਿਆ, ਤੇਰੀ ਮਸਜਿਦ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਕਰ ਚੱਲਾ ਵਾ, ਹੁਣ ਇਸ ਮਸਜਿਦ ਨੂੰ ਆਬਾਦ ਕਰ, ਹੁਣ ਇਸ ਮਸਜਿਦ ਨੂੰ ਆਬਾਦ ਕਰ। ਉਸੇ ਮਸਜਿਦ ਦਾ ਇਮਾਮ ਹਜ਼ਰਤ ਮੁੱਲਾ ਜੀਵਨ ਅਲੈ ਰਹਿਮਾ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਮੁੱਲਾ ਜੀਵਨ ਅਲੈ ਰਹਿਮਾ ਉਸ ਮਸਜਿਦ ਦੇ ਇਮਾਮ ਨੇ, ਬਾਦਸ਼ਾਹ ਵੀ ਮਸਜਿਦ ਮੌਜੂਦ ਹੈ, ਮੁੱਲਾ ਜੀਵਨ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ। ਵੇਖਿਆ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਆਏ ਮਸਜਿਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜਾ ਹੈ ਜੀ, ਮੁੱਲਾ ਜੀਵਨ ਫੌਰਨ ਦੌੜ ਕੇ ਗਏ ਨੇ, ਉਸ ਬਜ਼ੁਰਗ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਉਤਾਰੀਆਂ, ਤਲਾ ਤੇ ਬਠਾ ਵੁਜ਼ੂ ਕਰਾਏ, ਵੁਜ਼ੂ ਕਰਾ ਕੇ ਬਾਜ਼ੂ ਤੋਂ ਖੜੀ ਲਿਆਏ, ਨਾਲ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਬਠਾਏ। ਬਾਦਸ਼ਾਹ ਹੈਰਾਨ ਹੋਇਆ, ਇਹ ਫੱਟੇ ਪੁਰਾਣੇ ਕੱਪੜਿਆਂ ਵਾਲਾ ਬਾਬਾ ਕੌਣ ਹੈ, ਇਹ ਬਾਬਾ ਕੌਣ ਹੈ? ਮੁੱਲਾ ਜੀਵਨ ਅਲੈ ਰਹਿਮਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਬਾਦਸ਼ਾਹ ਵਾ, ਇਹ ਮੇਰਾ ਬਾਪ ਹੈ, ਇਹ ਮੇਰਾ ਬਾਪ ਹੈ, ਮੇਰਾ ਵਾਲਿਦ। ਜਦੋਂ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਸੁਣਿਆ ਇਹ ਮੁੱਲਾ ਜੀਵਨ ਦਾ ਬਾਪ ਹੈ, ਸਾਡੇ ਇਮਾਮ ਦੇ ਅੱਬਾ ਜਾਨ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਜਾਓ ਸਾਡੇ ਇਮਾਮ ਦੇ ਵਾਲਿਦ ਵਾਸਤੇ ਨਵੀਂ ਪੁਸ਼ਾਕ ਲੈ ਕੇ ਆਓ, ਕੱਪੜੇ ਲੈ ਆਓ। ਬਾਪ ਨੇ ਆਖਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਪੁਸ਼ਾਕਾਂ ਨਹੀਂ ਲੈਣ ਆਇਆ, ਮੈਂ ਤੇਰੇ ਪਰਿਵਾਰ ਸਵੰਨੇ ਕੱਪੜੇ ਨਹੀਂ ਲੈਣ ਆਇਆ, ਮੈਂ ਤੇ ਵੇਖਣ ਆਇਆ ਵਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕੋਲ ਇਮਾਮ ਹੈ, ਮੈਨੂੰ ਭੁੱਲ ਵੀ ਨਹੀਂ ਗਿਆ। ਜਦੋਂ ਬਾਪ ਨੂੰ ਯਾਦ ਰੱਖਿਆ, ਬਾਪ ਦੁਆ ਹੱਥ ਚੁੱਕ ਦੁਆ ਕੀਤੀ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦਾ ਮੁਫੱਸਰ ਬਣਾ ਦੇ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦਾ ਮੁਫੱਸਰ ਬਣਾ ਦੇ। ਬਾਪ ਦੀ ਦੁਆ ਮੇਰੇ ਰੱਬ ਕਬੂਲ ਕੀਤੀ ਹੈ। ਮੁੱਲਾ ਜੀਵਨ ਨੇ ਤਫਸੀਰ ਅਹਿਮਦੀਆ ਕਿਤਾਬ ਲਿਖੀ ਹੈ, ਉਹ ਸਦਕੇ ਜਾਵਾ ਪਤਾ ਚੱਲਿਆ, ਜੇ ਪੁੱਤਰ ਨਬੀ ਦੇ ਦੀਨ ਵਾਲਾ ਸੀ, ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਜਾਣਨ ਵਾਲਾ ਸੀ, ਉਹ ਬਾਪ ਨਾਲ ਇੰਝ ਪਿਆ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ, ਅਗਰ ਅੱਜ ਦਾ ਪੁੱਤਰ ਥਾਣੇਦਾਰ ਲੱਗ ਜਾਵੇ, ਬਾਪ ਡਰ ਡਰ ਕੇ ਪੁੱਤਰ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਦਾ ਹੈ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਨਬੀ ਦੇ ਦੀਨ ਵਾਲਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ। ਉਹ ਮਾਪਿਆਂ ਨਾਲ ਡਰ ਡਰ ਗੱਲ ਕਰਦਾ ਹੈ, ਕਿਤੇ ਅੱਲਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾਓ।
ہو بھائیو او جے والدین جنہ دے حیات نے قدر چا کرو، یہ سانو یہودیت نے ادھر اس پاسے لا دیتا ہے، تا کر کے میرے مشاہدات وچ نے تساں وی ویکھی بیٹھے کیری ڈبے تے ٹیوٹے پیچھے کی لکھیا ہوندا ہے، ماں کی دعا، ایک کافراں دا جملہ، میں کہ ابے دی دعا بد دعا لگدی ہے، ماں کی دعا نال کیری ڈبا تے ابے دی دعا نال کچھ نہیں، جے نات خان وی آندے نے او وی بیچارے ماں دی شان، ابے نو بیچارے نو جی ہاں جتھے وی جاؤ ہن ابے دی اونجی چھٹی، ابا جی دی چھٹی تے جڑا وی آئے مائے نی مائے آوے گی کے مائے، اچھا اگو کلام وچ بھی لڑائی ہے، یعنی گھر چ ایویں نان بھرجائی دی لڑائی پوا دینی، پڑھن کلام دیا ہے اما دی فوتگی دے تے گھر چ لڑائی دی بنیاد بنن دیا ہے، آخے پابیاں نے دیکھ کے بروا چا ڈھولیا ویر اندر پے سنجے، میں دلیز دے اُتے نمائے آوے گی کیڑی اُتے، جب تھی گل سن رہی دیا نی دیکھ میرا برا اندر سوتائی بہن نے بوا ٹولیا میں اس گھر کھیل ہے نہ ہونا ہے، توجہ ہے وہ ایویں ہوندا ہے کہ نہیں، مڑے کلام نہیں گے، کلام وہ نے جڑے میرے امام محمد رضا دے، آخری گل کرن لگا مشاہدات وچ تساں تکی بیٹھے ہو، ہن ماپیاں نال پیار پتا کنا کدو، سانو ماں پیو نال پیار ہے مال دی خاطر، حضرت جی میں تے ویکھی بیٹھا میں آخر پانچ چھ مسجداں بدل کے تے میں اپنی مسجد مدرسہ بنا کے بہ گیا، کیونکہ سائے عالم چھوڑ مسیتا نس گیا جد لگ گئے دل ٹکانے، ہاں پیر بابو فرمایا نا اصا مسیتا دے حال وے وے کے نا، تو ہوں آپ آخیا اپنی کلی بنا لو یہ چنگا ہے، کیونکہ اے کلی مست ملنگا دی، اے کلی مست ملنگا دی، اتھے آن فقیراں بہنا، اچھا او ہن جناب مشاہدات وچ کی ہے، جے ابے کول زمین ہے، جے ابے دی پینشن لگی ہے، جے جنابے والا ابے دی کوئی پراپرٹی ہے تے نو رانی کی آکھے گی، توجہ میری گل، ایک حقیقت پہ گل، نو رانی فوراً چک کے آکھے گی صدقے جاواں میں قربان جاواں، اے میرا پت بڑی دیر دا دادے نو لبن دیا، بڑی دیر دا دادا جی نو لبن دیا، تے اے ویکھو تانوں یاد کرن دیا، تے جے ابے دے پجلے کاکھ نہ ہووے نہ پوے پانڈا ہووے نہ جناب والا پینشن ہووے تے پیندیا بال نو الٹا ڈراوا دے گی چپ کر جا پچھلے اندر بہو بلا بیٹھا ہی، ہن جے پیسہ اے تے اب دادا پتر پیا لب دے، جے پیسہ کونی تے بہو بلا بن گیا ہے، میں کیا افسوس اج ماں پیو نال پیار تے ٹکیاں دی خاطر، او نا قسم خدا دی کر کے آنا جے پیار کر لئی تے رب تے رب دے رسول دی وجہ نال کر، میرے تے تیرے سونے نبی نے فرمایا جڑا بندہ ماں پیو نال پیار کرتا ہے اللہ دے حبیب کائنات نے فرمایا میں محمد کل قیامت دے دہار اون دن او میرے نال ای ہوے گا جویں دو انگلاں نے، حضور نے فرمایا او بندہ بڑا ہی بد بخت ہے جن نے اپنے والدین دی خدمت نہ کیتی تے جنت نہ لئی، او تا کر کے سونے کل جڑی رات شب معراج دی رات شب برات دی رات جناب برات دی رات، اس رات دے اندر ہر بندے دی اللہ توبہ قبول فرمائے گا، او جڑا پاپیاں دا گستاخ ہوئے گا جتے پاپیوں نے تکلیفہ دیتیاں گیا رب او دی توبہ نو قبول نہیں کرے گا، جنی دیر تک اپنے ماں پیو نو راضی نہ کر لوے عمل کر کے بخشش کا سبب بن جاؤ۔
اس واسطے بھائیو وقت کافی ہو گیا، دعا ہے میرا سونا رب اے حاضرین اپنی پاک بارگاہ چ قبول فرمائے، اللہ تبارک و تعالی اپنے حبیب دا صدقہ ساڈے سب تے اپنی رحمت فضل و کرم فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔